مربع محتاج۔ ہما رب ہورے قطرات اے رزق پٹوے ذرات ودی کو، اے تعریف مستحق۔ اللہ پاکا کل انسان وتی عبادتا پیدا کو۔ بابا جی، عبادت چیا کنگا؟ بابا جی، عبادت چیا کنگا؟ اللہ پاکا جے کوشے حکم دادا، ہماہارا نبی صلی اللہ علیہ وسلم طریقہ مطابق کنگا عبادت۔ بابا جی، اللہ پاک حکم چے؟ بابا جی، اللہ پاک حکم چے؟ اللہ پاکا وتی بندہ جے کوشے حکم دادا، ہماہی بغیر انسان زندگی ادھورا ہے۔ جی نماز، روزہ، حج، زکات، ہمیں انسان چکا فرض۔ الغرض انسان سجا زندگی اللہ پاک حکم اے نبی صلی اللہ علیہ وسلم طریقہ مطابق۔ بابا جی، نبی صلی اللہ علیہ وسلم طریقہ چے؟ نبی صلی اللہ علیہ وسلم جی زندگی گزارتا، ما ہما رنگا زندگی گزارتا۔ ہمیں نبی صلی اللہ علیہ وسلم طریقہ۔ صبح چکو تھا دشام آتا ہے، محلہ و پھرا و وسلا بھی نبی صلی اللہ علیہ وسلم طریقہ مطابق۔ جی نبی صلی اللہ علیہ وسلم زندگی گزارتا، ما ہما رنگا زندگی گزارتا۔ ہمشی پہ دعا تو حتیٰ کہ واشروم روغ در کفا دا ما نبی صلی اللہ علیہ وسلم۔ رضا باجی، واشروم روغ در کفا دا جا پرچی؟ نبی صلی اللہ علیہ وسلم آشتا، واشروم جن اے شیطان لوغ، ہما دعا پڑھ نہ روغ، ہما بیمار بھی۔ ما بابا جی وقتی حج واجہ زہر دیتا۔ وقتی شما نبی صلی طریقہ چک زندگی گزار۔ انشاءاللہ۔ اللهم، اللهم، إني، إني، أعوذ بك، أعوذ بك، من الخبث والخبائث۔ من الخبث والخبائث۔ وقتی لو انشاءاللہ من انشاءاللہ۔ بسم الله، توكلت بالله، لا حول ولا قوة إلا بالله۔ بسم الله توكلت نہ پڑھا، کپتا بکریا۔ لوگ در کفانا، انہیں دعا پڑھ۔ بسم الله توكلت على الله، لا حول ولا قوة إلا بالله۔ تکو دک گرا، تکو چے۔ نی تلوا، برو موشی دیا۔ تلوا۔ او دا، تو وقت پر۔